اللہ نے تہاکوں اے زمین دا خطہ عطا کیتے۔ اوں ویلے نعرہ لڳا ہا، پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ 40 سال کنے زیادہ عرصہ ہو ڳئے، لا الہ الا اللہ محمد رسول اللہ دا نظام کیوں نہیں آیا؟ آکھاں چا؟ تساں نہیں وے چاہندے۔ سدھی ستھری ڳالھ۔ میں ووٹ منگݨ آیا کھڑا، نہ نوٹ منگݨ۔ تساں اسلام نہیں وے چاہندے۔ ورنہ جمہوری دور ہا، سارے اکٹھے ہو جاؤ ہا۔ جے پنجے بریلویں دا جب قرآن ہک ہے، حدیث ہک ہے، فقہ ابو حنیفہ دی ہک ہے، سارا دین the course سارا ہک ہے، صرف بات یہ ہے کہ لوکیں دے پیٹ وکھو وکھ ہیں۔ پیٹ دا رول ہے۔ ورنہ نظام مصطفیٰ تاں آوے ہا، پھر اللہ بھی رحمت فرماوے ہا۔ ہݨ اللہ واسطے اس بات تے غور فرماؤ، تساں مشینری خرید کریندے ہو، بݨاوݨ والے کنے ہدایات لیندے ہو، کیویں چلاوݨی ہے، کیڑھے تیل نال چلاوݨی ہے، کتنی گھنٹے چلاوݨی ہے۔ اگر مشینری کوں بݨاوݨ والے دے ہدایات دے محتاط چلایا ونڄے تاں مشینری چنڳی چلدی ہے۔ او آکھے پٹرول نال چلاؤ، تساں مٹی دے تیل نال چلاؤ، او نہ چلسی۔ مشینری اونویں چلاؤ جیویں بݨاوݨ والا ہدایات ݙیوے۔ ہݨ میݙی درخواست یہ ہے، سارے ملک دے رہݨ والے حاکم پبلک، انسانی مشینری کوں اونویں چلاؤ جیویں بݨاوݨ والا بادشاہ فرماوے۔ قرآن مجید ہی فرمائے، ألا لہ الخلق والأمر، خبردار ہے مخلوق وی میری، آرڈر وی میرا۔ مولوی قانون اپݨا چلاوے، مخلوق اپݨی بݨاوے۔ پیر قانون اپݨا چلاوے، مخلوق اپݨی بݨاوے۔ وزیر قانون اپݨا چلاوے، مخلوق اپݨی بݨاوے۔ صدر قانون اپݨا چلاوے، مخلوق اپݨی بݨاوے۔ گورنر قانون اپݨا چلاوے، مخلوق اپݨی بݨاوے۔ اللہ نے فرمایا، ألا لہ الخلق والأمر، خبردار ہے مخلوق وی میری، آرڈر وی میرا۔ اللہ دے دین والا، اسلام والا، قرآن والا، نبی دے فرمان والا نظام چلاؤ۔ اللہ دی قسم ہے، امن ہی امن ہوسی، فرشتے ڳلیاں وچ تہاݙے نال مصافحے کریسن۔